هڪڙي بزرگ ماکيء جي مک کان پڇيو ته تنهنجي ماکي مٺي ڇو آ؟ تون مختلف گلن جا رس چوسيندي آ، ڪنهن جو ڦڪو، ڪنهن جو ڪؤڙو، ڪنهن جو مٺو، تنهنجي ماکي مٺي ڇو آ؟ او قمبر وارا! ماکيء جي مکي جو جواب پڇ آ، ڇا ٿي چئي؟ چئي ٿي، مان سڀني گلن جا رس چوسي پڇاڙيء مٺي محمد تي درود پڙهندي آهيان. عاشق رسول ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ! اڄ منهنجي دل چئي ٿي معراج جو مهينو آ، اڄ اهڙو درود پڙهو جو سج لهڻ کان پهريون قمبر مان پنهنجو درود مديني ۾ محمد جي روضي تي پهچي وڃي. سبحان الله جو ته مان درود شروع ڪيو. اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد بلد محمد بناصيت وجه وجيه محمد ڪريم محمد رحيم محمد شفيق محمد هو سرمد سرمدن امتن مدتن جدتن جدتن مڪتن مدينه. مديني واري جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ، ٻئي هٿ. اللهم صل علي امام اماماتنا تلاواتنا ڪراماتنا معجزاتنا رياضاتنا محمد. نه ان سبحان الله تي ڪم نه هلندو ڏاڍيا مزو ئي نه آهي زور سان اڄ خبر پئجي وڃي ته قمبر ۾ محمد جا عاشق پهچي ويا ٻئي هٿ بلند ڪريو چئو. قمبر تعلقي جي جماعت سائين حافظ عزير گل جاگيراڻي صاحب، مرڪزي سالار انجنيئر عبدالرزاق عابد لاکو صاحب ۽ انهن جي پوري ٽيم مبارڪ جي لائق آهي جو هر سال قمبر جي ڪرڪيٽ گرائونڊ ۾ ختم نبوت جو جلسو جنهن ۾ توهان ۽ اسان هي ختم نبوت جو جلسو ايمان جو چارجر آ سڄو سال اسان هن گرائونڊ تي اچي پنهنجي ايمان کي چارج ڪندا آهيون ته اسان جي ايمان تي ڪو ڌاڙو نه هڻي سگهي. قمبر وارا ختم نبوت جو مسئلو سياسي مسئلو نه آهي ختم نبوت جو مسئلو ايمان جو مسئلو آ اسان رت جي آخري قطري تائين محمد جي ختم نبوت لاء جنگ جاري رکنداسين. ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ. اها ڳالهه مفتي محمود رحمة الله عليه ڀٽي صاحب کي سمجهائي ته ڀٽا صاحب هي جيڪي قادياني ختم نبوت سان ڇيڙ ڇاڙ ٿا ڪن اهو سياسي مسئلو ناهي اهو اسان جي ايمان جو مسئلو آهي. ڀٽي صاحب جڏهن ان ليٽر تي صحيح پئي ڪئي ته جنرل چيو، ڀٽا هي موت تي پرواني تي صحيح ٿو ڪرين، مفتي صاحب جي چوڻ تي هي ڇا ٿو ڪرين؟ هاء! ڀٽي صاحب اهو ليٽر هٿ ۾ کڻي ڪري لهرائي چي ڀٽو وڏو گنهگار آ، هاء! اڄ محمد جي دشمنن کي لغام ڏيئي ٿو وڃان، متان رب کي اهو عمل وڻي، قيامت تائين رب ڀٽي صاحب کي معاف ڪري ڇڏي. ختم نبوت جا عاشق ٻئي هٿ بلند ڪيو، ٻئي هٿ. خدا جو قسم آ دين اسان وٽ آ، حيدري اسان جو، علي قاري جو قرآن اسان وٽ آ، علي حاجي جو ڪعبو اسان وٽ آ، علي نمازي جو مسجد اسان وٽ آ، علي ديندار جو دين اسان وٽ آ، علي جو ٻچڙو منهنجو مولا حسين سجدي ۾ شهيد ٿيو. اسان جو قائد علامه ڊاڪٽر شهيد سر سجدي ۾ آ، رب شهادت ڏني آ، هاء متان سمجهو ته ڊاڪٽر جي شهادت کان پوء هي آواز بند ٿيو، نه هيڏانهن راشد خالد ٿو اچي، هيڏانهن طاهر خالد ٿو اچي، هيڏانهن ناصر خالد ٿو اچي، هيڏانهن طاهر خالد ٿو اچي، انشاء الله جي ڊاڪٽر صاحب شهيد اسلام ختم نبوت تي چوڪي ڏني آ، اسان تي به محمد جي ختم نبوت تي چوڪي ڏيندا رهنداسين. نه نه اتي مزو ناهي، ٻئي هٿ بلند ڪيو. نعرہ تڪبير جمعيت علماء اسلام علامه شهيد خالد محمود سومرو ڊاڪٽر صاحب جي قاتلن تي خالد محمود جي دشمنن تي. تون گنڊا گن مشينن سان، هي ڏهيسر وڙهندئي ڏنڊن سان، هي ڳالهه نه سمجهائي ٻاراڻي، متان اٽڪين جمعيت وارن سان. جڏهن صديق جي زماني ۾ ختم نبوت جو مسئلو پيدا ٿيو، صديق تلوار کڻي نڪتو، حضرت عمر اڳيان آيو، چي ابوبڪر هي ڇا ٿو ڪرين؟ هاء! صديق جو جواب پڇان، حضرت عمر کي چئي، انت غيار في الجاهليه و خوار في الاسلام، عمر تون جاهليت ۾ بهادر آهين، اسلام ۾ ڪمزور ٿي ويو آهين، منهنجو رستو آجو ڪر. وري حضرت علي اڳيان آيو، ابوبڪر هي ڇا ٿو ڪرين؟ هي ڇا ٿو؟ حضرت علي کي چي، علي پوئتي ٿي وڃ، اڄ يمن جا ڪتا عائشه جي پيرن ۾ چڪ هڻندا. صديق برداشت ڪندو، نبي ويو هليو، ختم نبوت تي ڪتا ڀونڪن ٿا، صديق ماٺ ڪري، مان ٽڪرا ٿيندس، مان ڳترا ٿيندس، مان رت وهائيندس، پر محمد جي ختم نبوت تي چوڪي ايندو نه. صديق جا غلام ٻئي هٿ بلند ڪيو، ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي. خدا جو قسم ختم نبوت جو پهريون چوڪيدار صديق اڪبر آهي. خدا جو قسم آ قمبر جي ڪرڪيٽ گرائونڊ ۾ اچڻ وارو 2 منٽ اٿي بيهو، 2 منٽ اٿي بيهو ته اڄ مان توهان سان وچن وٺان. 2 منٽ اٿي بيهو، اٿي بيهو. اڄ اسان ڪرڪيٽ جي هن قمبر جي گرائونڊ ۾ ٻڌائڻ ٿا چاهيون ته جيڪڏهن ختم نبوت جي مسئلي ۾ ڪو ايم پي اي، ڪو ايم اين اي، ڪو ايس پي، ڪو ڀوتار، ڪو صدر، ڪو وزير اعظم ختم نبوت جي معاملي ۾ اسان جي سامهون ايندو، اسان وڙهنداسين، لڙنداسين، ٽڪرا ٿينداسين، ڳڀا ٿينداسين، پر محمد جي عزت تي چوڪي ڏينداسين. ٻئي هٿ، ٻئي هٿ بلند ڪيو، ٻئي هٿ! ڪنهن اداري جي رڪاوٽ ختم نبوت جي معاملي ۾ اسان برداشت نه ڪنداسين، ائين لڙنداسين جيئن لڙڻ جو حق آ، نبي ڪي عزت و حرمت پي مرنا عين ايمان هي، سر مقتل ڀي ان ڪا ذڪر ڪرنا عين ايمان هي، ڊراتا هي مجھي دارون سنگ ڪيا اري نادان، نبي ڪي عشق ۾ سولي پي چڙهنا عين ايمان. وما توفيقي الا بالله.